Dann raus hier von Israel. Den hättest du mal sehen sollen. Wir sehen uns. کوڕم بۆ تۆ ئاسانترە لەم وڵاتە وەرگرێت تۆ وەکو من نیت تۆ مناڵیت باسیش نەکەی بەسەر وڵاتە تێپەڕی. ئەی دەستمەرێ بەجێم مێڵە. دەستەی تریشم برێ. بۆچی هەموو جارە ڕاکەیت منیش تر تاقەتم نەما. ئێ نازانم بۆچی ئەمە دوا جارە بابە گیان. تۆ هەموو جارە ڵێ ئێمە دوا جارە دوا جارە ئێمە پێکەوە چونە بێ پێکێکەوە بڕۆین. بەجێت نایاڵم بابە گیان. باشە ئەمە چێ بابە گیان؟ ئەوە هیچ نییە باوکە. ئەمان گەڕێنەوە شوێنی کە هاتوین بابە گیان. تەنیا ناڕۆم. ئەبێ وابێ بابە گیان تۆ بڕۆ بۆ پۆلیس منیش یەم دوایی. دەبڕۆ. دەبێنەوە ڕسمانە مەرێ. نایم. بێنە بمەرێ. زیدان نایم لا تۆ. سیتان کێیە؟ سیتان تووشت دەکا. سیتانی قامەت دەداتێ؟ بابە گیان. نا من نایم. بیە دەسم. بەجێ دێڵم ئاخر. بەجێم بێڵە بڕۆ. ئەخر بەجێ دێڵم. بڕۆ دەی خوا حافیزە بێ. بڕۆ. ئەڕۆم. ئاخوا حافیزە بێ. بەجێ بڕۆ بڕۆ دەی بڕۆ دەی بڕۆ. خوا حافیز. دەخوا حافیز. بڕۆم. بڕۆ بڕۆ. بڕۆم. بڕۆ. باوکە. بەجێ مەیەڵە باوکە. دەوەر دەی با بڕۆین. دەبێن ئەو ڕسمانم بەرێ. زیدانیە زیدانە زێنەدینی زیدانە. بڕۆ دێ کوڕم با بڕۆین. کوڕم بە قسەم کە بە قوربان بە قسەم کە ئەمە چیە پێتە نایە پێ بێت ئەگەر تە بیتە زیدان لەم وڵاتە بیتە زیدان تۆ خۆ دەبیتە زیدان لێرە شانسە دێ بیتە زیدان دە بێنە مەرێ بێنە بڕۆ دەی. لێرە بۆ سستەم تا لە پیاوەشم پرسیارێکی لێکەم سەرم نە بابێ سەرم. تەلەفۆنی بۆ کەم بۆ دەلێ. قوربانم پرسیارێکم بەڵێ گیان. پرسیارێکم هەیە بە قوربانم ئەم بێ بچم بۆ دایرەی پۆلیس چۆن بچم؟ ها لە کوێوە سەرکەوم؟ زانی چی ئەوە قادرمەیە کە سەرەکەوی بەو خەتە ڕێک ئەوە قادرمەیە ئالێرەوە ڕۆی بەلای ڕاستە سەرکەوە. Lett å dra. Kan alle finne fram billettene sine? Billettkontroll. Takk skal du ha. Takk skal du ha. Takk. Hei, hvor skal du? Hvor skal du? Kom her. Billetten din. Har du billett? Få se billetten din. Excuse me. Do you speak English? Do you speak English? Ja, hei, det er meg igjen. Han har ingen papirer og forstår ikke noen ting av det jeg sier. Hallo. Har du vært her lenge? Vi har en gutt her på T-banen. Jeg vet ikke om vi skal Bli med oss. ta på han. Han ser ut som han er forkommet. Jeg vet ikke. Ja, det er greit. Ok, men da ringer jeg. Hei, hallo, hei! Hei! Hallo! خاڵە دەم بۆ مەتار و لێشەوە بڕوام پێ بکەن. لێرە موتور مای. Spør om han har bagasje. جانتا و شتت پێیە؟ مەم گەڕێنەوە کاتم بدەنێ. Ok. خاڵە ژیان ببرن. بەسکەی ترێ ڕاستەکەی بێن زۆر چاکە. کارەباکانم ئەم ئاخرەمە زۆر چاکە. باوکە. باوکە تۆ نەتوت لێرە بەیەکەوە بین؟ Kjenner du denne gutten? Xala تۆ مناڵە ناسی؟ نایناسم. Han sier at han kjenner ikke gutten.